بسم الله بول فس قدوس أحد أملاك أمين سلام جزا ورحم كمل لكم እግዚአብሔር ፈቅዱ ነዚ ዓመት እዚ ንዝወር ሕዚ ዘጋጅና ኣሎ ኣነ እውን ድሕሪ ተወሰነ ንሽተይ ደኻም ሕማም ተመሊሰ ኣለኹ ገዛ ብርሃም ቁፅር 2 ብደንቢ ካብ ሎማዓንቲ ጀሚርና ብዙሓት ነገራት ንህይወትና ረብሐና እግዚአብሔር መንገዱ ፈቃዱ ዝገልጸልና ዓበይቲ ነጥብታት ነልዕልና ሎማዓንቲ ከም ቅዱስ ፈቃዱ ንምሃሮ ና ጥያቄታትኩም መልስ ልብል እዩ አጋጣሚ ኮይኑ ለማዓንቲ ናቱ ኦርቶዶክስ ተዋህዶ ጥያቄ ዝኾነ ጥያቄ ዘልዕለልና ሓውና በረከት ዝበሃል ኣሎ ትፈልጥዎ ኢኹም ኣብ ሶሻል ሚዲያ ኣብ ፌስቡክ ኣብ ቲክቶክ ንፈልጥ ሓውና እዩ በረከት ማለት ኢና እሱ ዘልዕሎ ጥያቄ የሎም ምናልባት ቤተክርስቲያን መምሃራን ክምልስዎ ከም ጥያቄ ዘልዕሎ ኣሎ ጥያቄ ታዩ ተልና ተን ጥያቄ ዘልዕለን ክልተ ነገራት እየን أنا مجموعة تياكي خمت فلتوا مسكال دمراي دمريو أو تفعل عليه أرثوذكس تختال زلوا أو إثيوبيا أو إريترا أو تجراي بعدك علي بتلفت تجرينيا تناجار زلوا دمراي دمر علت عصرت شدش عصر شوعته دمرات دميرو يكاس الحوي سلزي أفتل علي أفت دمراز تدمر له أبلع علي نامسكال ملكتي جبري نامسك الملك تغيرو افلا الف دمرا يتكلي حزي افت دمرا افت شكت اكيو زقاصل الحوي نمنتاي مسكل بلعلي تتخيلو زلو نمنتاي مسكل بلعلي تغيرو زلو مستو دمر حودو مسكل يقاصل يزبل طياقي مسرتاو طياقي لعلنالو تخالاي طياقي دما نمنتاي يخبسرو افت بعلاتنا زلو افت بعلات كخبرو تلو مبزحت يوم بعلات حدش عمد تمصيو مسكال تمصيو لدات تمصيو فاسيكا تمصيو بعل بزمص قصري ناي بعل دقس ناي تنساي دقس ناي مسكال كونسرت ناتباله غويلا دانكيرا يغبري توم عمد بعلات ناي كريستوس عمد بعلات تو بهايمانوت እግዚአብሔር ዝሞተሎም ሰሰቀለሎም ዓቢ ሚስጥራት ተገበረሎም بعلاتنا ሳቶም ኦሬዲ ንጎ አፍተ ቤተክርስቲያን ንሕልፎ ምሸት ኸዓ فقدو كلابات فقدو كونسرتات بموسيقى يزحلف زلو سلازي زفقد ديو خوينو سين منتايو زي اب تግራይ اب ኢትዮጵያ ባጠቃላይ በበዝሕ ዝረአ አወጻይ አደኻ ብዙሕ መልክዑ ትግርኛ ተናጋሪ ብዙሕ መልክዑ አውደ ዓመት ብዝመጸ ተሐድሶ ብዝብል ብዙሓት ደረፍት እትዩ ወጋሕት በለይቲ ሓድሪ እና እዚ ከመይ ልረአ ዝብል እዩ መሰረታዊ ነገር ዘን ክንምልሲና ታና መጀመርያ ታዩ ደመራ ክድመርተሎ ኣብ ቤተክርስቲያንና نمنتايو مسكال مغوار تجميرو معتم مغوار مسكال مغوار استجمر بمسارته معازيو خدمرا مدمر استجمر زول كنرينا تاريخاوي فساتو ابيت كريستيانا مسكال دمرا زبال مسكرم 16 شي زخبر مسكرم 17 مسكال يبال مسكرم 16 ግን ደመራ ይባል ዝርዝር ጉዳይ ምክንያቱ መስከረም 16 ደመራ ተተኺሉ ደመራ ተገይሩሉ ሽጋ ተተኺሎም ሓዊ ቃጸል መስከረም 16 ንምንታይ ደመራ ተተዋሂሉ ደመራ ማለት ደመረ ማለት እዩ ልክ እንጨይተታ ተደሚሮም ተአኪዮም ንግስት ኢለን ትባሃል ና ክርስቶስ መስቀል ንምርካብ ኢላ ኦሬዲ ትሽቅ አኪባ ወይ ድማቱ ኣብ ኢየሩሳሌም ዝነበረ እንጨይታ አኪባ ምስ ደመረቶ ምስ አከወቶ አቃጺላቶ ይብል ስለዚህ ታሪካው ፍሰቱ መጀመሪያ ክንሪእ ኣለና መጀመሪያ መስቀል ይተከለሉ ዲዩ ምስቱ ደመራ ምስቱ ሽግሲ መስቀል ምልክት ገይርካ ተቃጽል ዲኻ ዝብል ቅድም ምላስና ማለት እዩ ናትና መጀመሪያ ታዩ ንግስት ኢለኒ ዓለት 16 መስከረም ያ ደመራ ገይራ ንምንታይ ደመራ ገይራ ተተዋይሉ መስቀል ንምርካብ እዩ መስቀል ንምርካብ ንምንታይ እቲ ታሪኹ ከመይ ተፈጺሙ ክባል ተሎ ያው አይሁዳውያን ንጎይታ ንክርስቶስ ክብሩና ይኹን ንኡ ልቀተሉ ንኡ ልሰቀሉ አይሁዳውያን ንግስት ኢለኒ ኣብ ህይወታ ሓደ መጽዋዕ ነይርዋ ኣብ ህይወታ ንኣምላኽ ትልምኑ ጎይታይ አይሁድ ናአኻውን ቀቲሎምኻ መስቀል ኻውን ቀቢሮሞ ስለዚህ አነ ጎይታይ ተፈቂድኻለይ ትልቀወርዎ መስቀልሲ ከውጾስ መንገድኻ ግለጸለይላ ወዳ ቆስጠንጢኖስ ዝበሃል ወዳ ንጉስ ነይሩ እሱ ወታደራት እዩ ንጉሳ ወታደራት መገብቲ ሰራሕተኛታት ቆጺሩ ካፍቲ ቱርኪ ዘላ ካው ባይዛንታይን ዝበሃል ካው ወጊሱ ናብ ኢየሩሳሌም ከም ትኸድ በወታደራት بسبب حيلي بزح سرحتنياتات غيرو مغب غيرو بزح نبرت غيرو سديدوا نا يرساليم ساعتيت جن نا غويتا مسقل بقول يخترخو يخالتن مخنياتو ايهود يوم زلو
ስለዚህ ናጎይታ መስቀል በእኔ መስወለቶም አይንፈልጥን ይሎም ኾነ ኢሎም እዮም አይንፈልጥን ኢሎም ምክንያቱ አይንፈልጥ ይዘበሎም አይሁድ ምክንያት አለው ምክንያቱ ጎይታ ክስቀልተሎ መስቀል ኣብ መስቀል ክስቀልተሎ ጎይታ ሓደ ነገር ተኸሲቱ እዩ ክርስቶስ ብዓዊኡ ንሙታን ናልዕለ ብዙሓት ሽባታት ኣካል ጎደሎ ሕሙማት ዝኾን ናፈወሰ ምስራዩ አይሁድ ቀኒኦምሉ እንድሕር ከምዚ ልቐፂለ ዓለም ሙሉእ ክተሎ ኢሎም እዮም ሰቂሎም مسقلوا وجن كريستوس دقيم قتيلنا يو نا كريستيان أملاك دقيم قتيلنا يو دقيم نعرفينا إلهم ناقويتا مسقل كريستوس سقيلهم مسموتا أوريدهم نام قبر خيرو نام قبر مسخر دقين حدا تشجر قتيموه مخنيات كريستوس بمواتو تراهي نا كريستوس تمرت تطوك ولا يكالن نا كريستوس تأمرات تطوك ولا يخالن نمتى تتأمرات تطو زي ولا كريستوس تسقيل للنورة مسقل بمولو بدم تحسيو سلالنورة كريستوس مولو سونوتو زفسس نورة دم نافت مسقل ناقويتا مسقل سلا فسيسو لزنورة بوزحات عين سوران أكال قدلو بمولو ناموسو عينهم ناتفوسو فت مسقل كبارقو تلو كدسسو تلو مفواس جميرو كاو أيهور تربشو تزربوشم نجار تايو بعويو توانا كريستوس قتلنا ينا الناس شراش مسقلون يفوسلو سلازي مسقلون كتقفلو كوجدلو كبرلو يلوم وسينو كبرلو يلوم مسوسونو تاغيروم يبل أو حدا بوتا نتناقويتا مسقل كبيروم تو بيمان بصقام تسقيلهم اللي زنورو خلت شفاتو مسقويتا تسقيلهم اللي نور مسقلون من تان كيركب يلوم مجمري انا قويتا مسقل او تحتي وعيتهم كبيرمو بدحري وناتهم شفاتو مسقل قبل على دريوم بدحري اواج اوجو تاي اواج اوجو سمنتان دقيم كيرخو يلوم اب يروساليم كتما زلو بمولو غحف او زمصي غحف يلوم مجمريا تناغويتا مسقل تبوتا مسقورو كاو غحف كدفولو مانم سبنا او خيمت انتاني نا يروساليم بمولو غحف نات ختما غحف افتناغويتا مسقل نسلسته 100 عمت مستغحفلو ጭራሽ تغحف تاكيو دغعو فطيرو حمد تاكيو غو فطيرو نسلسته 100 عمت سلا غحف تدفلو بدحريو ايو نغستي لني قتل شمصيا كاو توم زغحفو توم زقورو سبات مويتهم 300 عمت بزحيو بدحريو كنتم عبيت شماغلتات ناتهم كفاعات ايهود دقم زنورو تاريخ فلطو وي ممتاهم زتقبرت مسقل ስለዚህ بدحريو ابيكم استقبيرو ابي يزلو ناغويتا مسقل يلاتهم توم شماغلتات عين فلطن يلوم بدحريو اسيراتهم مساسرتهم مستقميهم كنغركينا انجرا بلعنا يلوم يا اسيراتهم سلالنورت بزي مغب زي ماي كاوش لانجرا ما يمسولعتهم مغم سولع ما يمسطو عيننا كايلوم تمليسا اتياتهم يا كفاعت سلازنورمي تمليسا اتياتهم بدحريو كونيلا ጨው ዘለው ምግብ ሊያቶም ጨው ዘለው ምግብ ሰብለቶም ንብዙሕ ማዓልታት ብዘይ ማይ ጨው ዘለው ምግብ መስወሉ በጣም ተቸግሮምና ማይ ሃብና ቤዛ ኺሎም ተዘይ ነጊርኩም ነይነግረኩም መስወለቶም ነጊሮም አቦታትና አውዝ ጎዝዮም ቀቢሮም ዝባሃል መስወልዋ ብድሕሪኡ ዝገርመኩም ጎይታ ልተቀበረሉ ጎ ሓደ ጥራይ ነበረን تقويت على تقورلو أو حنت جوا ولا تنورت تخبأ بملؤ غحفنا غحفو سلتو نسلست ميت عام سلت رفقلو سلست عبيت جواتات فطيرو تخبأ سلزي كافتم سلست عبيت جواتات ناقويت مسكال عبيكم زل يفلتن سلست تاي إجزاير من فسك دسم مخير وإلا نتاجر أيل نخلهم يروساليم زنورو كريستيان صوعتهم مصوعتهم ناقويت مسكال عبيكم زل تفليت أو زو غحف سلست ميت عامت غحفنا غحفو قوت فطير له أبي كم زلوا خافت سلستو قوت سلزين فلت جن كلكم كاب جزاخم أنت أي تحسكم مصو همز الشق حزن ولو أنت أي تتات حسكم مصو كاب بدحريو بمولو نأكوينا أو حد بوتاخ نأكوينا بدحريو حد بوتا مسأكونا يو خنك أصلينا إلى طميل بدحريو كاب تفعلي أبي يروساليم زنبر بزح حزبي كاب جزء ولا أخي ترفع دك نستيو النوتات كي ترفع أنت أي تحزن مسين أو حد بوت أتأكيو هذا دامر هذا الزبال لك خمس حزي بمولو تناك تمامولو أنت أي أو حد بوت مستأكل بدحريو صلاة تغيرلو ياو نقست يا معات مهارات اللي وانا هيمانوت أو لك خمس حزي بيت كريستيانا دمر أي دمرمو صلاة يجبرلو شيء صلاة تغيرو بدحريو حوي تقاتلو تبرت زخانة دمرة أنشأتي بتعم حوي مستقاتلة تتكي كمريت نفس سماي بتتكي مسملة تتكي نفس سماي بس حويبل
መቸም በእግዚአብሔር መንፈስ ቅዱስ ተነጊርዋ ስለዝገበረቶ ብትመልአክ ትትኪ ናብ ሰማይ በጽሑ ተሞሊሱ ናፍታ ጎይታ ዘለዋ ከረን ወይ ድማ ጎ ናባ መጽኡ ተተኺሉ እና ትመስቀል ዘለስ ኣብዙ እዩ ዝብላል ዘሎ ትትኪ ብድሕሪኡ ተመስጊኑ ዕልል ተባሂሉ ዕለት 16 መስከረም ደመራ ተገይሩ ዝሕዝ ደመራ ዝግበር ያው አዲስ አበባ ይግበር እዩ ኣብ መቐለ እውን ጮምዓ ዝበሃል ቦታ አለ 16 እዩ ዝኽበር ተዋና ዕለት 17 ግን ሙኽዓት ተጀሚሩ ሙኽዓት በቃ ቦቱ ተደመራ ተቃጺሉ ዕለት 16 መስከረም 17 ከዓ ሙኽዓት ተጀሚሩ ንግስት የለኒ ብዙሓት ወታደራት ነይሮም ሙኽዓት ጀሚራ እና ደመራ ዝግበርሲ መስቀል ጌርኻ ድዩ ኣብ ላዕሊ መስቀል ምልክት ጌርኻ ዲ ደመራ ዝድመርስ ወይስ ተደመራ እንጨይት መስሽግ ጌርኻ ጥራይ ተተዋሂሉ ደመራ መስቀል ብላዕሊ ኣይግበረሉን ምኽንያቱ ንግስት የለኒ መስቀል ክትእልሽ ደልያ እያ ደመራ ደሚራ እምበር መስቀል ተረኺቡ ኾነትን ደመራ ተኺላትሉ ስለዚህ ንግስት የለኒ ተንጥያና ተታሪክ እውን ተሪእናዮ ኣብ ደመራ ኣብ ላዕሊ መስቀል ኣይግበርን ሓደ ታሪኩ ደመራ ዝተገበረ መስቀል ንኽርከብ እዩ መስቀልሲ ኣበይ ቦታ ከም ዘሎ ንኽርከብ እዩ ደመራ ተገይሩ እዚ ማስረጃ እኹል ኣለና ሕዚ ምናልባት ንምንታይ ዳ እዩ ዳ ኣብ ተፈላለዩ ቦታታት መስቀል ብላዕሊ ዝግበር በየሰፈርና ስለለይ ተምሃርና እና ምኽንያታት ጾይል ብቕንዕና ዝመስል ግን ተጋጌ ምኽንያታት ኣለው ክንሞጾም ኢና ሓዚ ንምንታይ ኣሁም ዝግበር ዝል ኣብቶም ኣብ ቤተ ክርስቲያን ትውክሎ ዓበይቲ ኣደባባይ ግን ኣይግበርን ኣብ አዲስ አበባ ኣቡነ ማትያስ ፓትርያርክ ኣብ ልመርሕዎ ቦታ ትደመራ ክትርእይዎ ትኽእሉ ኢኹም መስቀል ዝበሃል ኣይግበረሉን ኣብ ላዕሊ ኣብ መቐለ እውን ዝነበረ መስቀል ኣይግበረሉን ኣበይ ዳ እዚ ኣብቶም ኣናእሽተይ ዝበሃሉ ሰፈራት ቦታታት ኣብ ሓደ ሓደ እውን ስኢል ብሸለልትነት ወጣታት መፅኦም ይተኽልዎ እቲ መስቀል እሞ ትደመራ ይገብርዎ ካብ ስኢሎም ቶም ካህናት ከይስተኻኸሉ ካህናት ስኢሎም ይቐጽልዎ ስኢሎም ሽጌሮም የቃጽልዎ ግን ብመሰረቱ ኣይግበርን ንምንታይ ዳ እዩ ዝግበር ተይልና ክንመጽኢና ግን ብመሰረቱ ዘሎ ስርዓት ምኽን ማር መጀመርያ መስቀል ኣብ ላዕሊ ኣይግበርን ንምንታይ እዩ መስቀል ንኽርከብ እያ ንግስት የለኒ ደመራ ወሊዓ ካልኣይ ድማ መስቀል ሓይልና እዩ መስቀል ክብሪ ይግብኦ እዩ ስለዚ እቲ መስቀል ምስቱ ደመራ ኣይቃጸልን እዚ ዓበይቲ ቦታት ጳጳሳት ሊቃውንት ዘለው ይኽልክሉ እዮም ግን ያ መብዛሕትኡ ዳሓረኽን መጽኢና ቤተ ክርስቲያን ብዙሓት ነገራት ካፍቶም ጥንተ ቦታትና ናስሓትና ናወደቕና ሽንኳን እዚ ስርዓት እዚ የኮነን ዓብይ ነገር እኳ ኣብ ምስሓት ኢና ንርከብ ዓብይ ነገር ትውልድና ምጥፋእ ኢና ንርከብ ታ ቤተ ክርስቲያን ቅድስት እያ ሃይማኖታ ክሳዕ እዚ ስርዓት ኣሎ እቲ ቤተ ክርስቲያን ዘመሓድርላ ኣካል ቤተ ክህነት ዝበሃል እንታ ቤተ ክርስቲያን ነመሓድራ ኢና ዝብሉ ኣካላት መራሕቲ ኢና ዝብሉ ግን ብዙሕ መንገዲ ከም ዝሰሓቱ ነቲ ትውልዲ ክመርሕዎ ከም ዘይከኣሉ ክንመጽኢና ኣነ ናተይ ቆሳ ይኾነን እዚ እቲ ትውልዲ ኮይንካ ቆልዕ ኢልካ ምርኣይ እቲ ትውልዲ ኣበይ ደረጃ ኣሎ እግዚኣብሔር ዝፈርሕ ትውልዲ ዲና ዘለናስ ወይስ ዝጠፍአ ትውልዲ ዝጠፍአ ትውልዲ መን ይፈጢርዎ ንሕና ትውልዲ ቶም ኣቦታትና ነቲ ትውልዲ ከድሕንዎ ብዘይምኽኣሎም ከምህርዎ ብዘይምኽኣሎም ሽንኳን እዚ መስቀል ምትካል ይኮነን ሰባት ነገዛናይ ባዕሎም ሰውነት ቅዱስ ሰውነቶም እውን ናርኮስ ይነብሩለው ስለዚ መስቀል ብመሰረቱ ኣብኡ ኣይግበረሉን ዳሓር እውን ክመጽእ ተሎ መስቀል ኣብ ክሳድካ ማዕተብ ምግባር ተጀመረሉ ብዓብዩ ናይ ክርስቶስ ተኸተልቲ ምዃንና ንምግላጽ ኣብቶም ቅዱሳት መጽሓፍቲ ናይ ክርስቶስ ተኸተልቲ ምዃንና ንምግላጽ እዩ ካልኣይ እውን ማዕተብ ምግባር መስቀል ምግባር ተጀመረሉ ያዕቆብ ዘአልበረዲን ዝበሃል ኣብ ሶርያ ቤተክርስቲያን ኣብ ሶርያ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ዝነበረ ሊቅ እዩ እና ንመጀመርያ ግዜ ማዕተብ መስቀል ምግባር ተጀመረሉ ነጥብታ እዩ ብዙሓት ይጥምቑ ወዲ እግዚአብሔር ይኾኑ ኣነ ኦርቶዶክስ ኮይነ ክርስቲያን ኮይነ ኢሎም ይጥምቑ እሞ ምስ ተጠምቑ ግን ጥምቀት ኣይድገምን ከም ትፈልጥዎ ሓደ ሻዕ ተጠምቑ ወዲ እግዚአብሔር ንዘለኣለም ተለይክ ሒዱ ፈጣሪ ሒዱ ተዘይነይሩ ድጋሚ ኣይጥምቕን ሸይቱ ግን ብደንብ ዘይተምሃሩ ምእመናን ስለ ዝነበሩ ሓደ ሻዕ ይጥምቑ እሞ ጸኒሖም ከዓ ሪጋ ሒዞም ካልኣይ ከዓ እንደገና ይጥምቑ ዝኾነ ብድሕሪኡ ቶም ዝተጠምቑን ካብ ዘይተጠምቑ ንምፍላይ ያዕቆብ ዘአልበረዲን ዝበሃል ሊቅ ኩሉ ምእመን ክርስቲያን ዝተጠምቐ ንምፍላይ ማዕተብ ገይሩ መስቀል ማዕተብ ክግበር ተገይሩ ካልኡ እውን ብድሕሪኡ ነቱ ኣህዛብ ዓለም ንሕና ብክርስትናና ኣይንሓፍርን ንምባል ብድሕሪኡ ቀፂሉ
زي كبالتو لو تفعل عليه سدة زلوا حواتنا الله بعوية سدة مخادن تنجزيو شمن كيران شمين تنايلن هايمانوت كيران مخادن جيجا أيو جن معته خنا وصايب بالعين سو خمي جورا الله أزبل زي مسكاناتن بوش مسمر كنا جاجر الله جن بعد تكالاي ناكرستوس تختلت مخانا نمجلاسي كمتو استجلسه كان معته بيزبتخ كسادي مساجرهم سدوا زولو بوتات نيرهم تأمنت بملكه نتكرستوس جلس مسرت ملك سلازخون سلازي تغلل كنا بلو زنا مجمرات إياك إيه مسك الملكت عبد مرة أي جبرن مخنياتو تو قدمرة حوزك أصله تم ناقليني تاريخ المستواصل لنا سلز اللي نخا مسكال ملكت أي جوراتن مسكال كتقلش يا دمرة جيرا كالاي تدمرة حو خوينو دخ يلو فحم خوينو يودق يفرس تمسكال خا مستحوي مستو انتن كودق يولن مخنياتو مسكالنا كبرنا نا أمنتنا أرمان أي كريستوس تسقيلي على مدحينو سلزي كومو خجبر يولن أزيت ناي مجمري أيو جن زجور سبعة من تأمتلنا بحد جت سويل بزي مفلات سويلهم تأكيوم بتلهم دايل مدمو دعرينا ولدنا أي بحالنا أي زلمت بحالي هيمانتنا بحال ببيني زتأكم بحال تخون نقبلنا على زي جن بيت كريستياننا كرم بحالي هيمانت نيروا نزخنا يخون سب هيمانت يقدم بدعري بحالي تبحالي مس هيمانت زي جاش حزنا ينقصن دعر زجاج خوين نستخاخله قدام ما يزيو كال عين من تاعي مسكل أفت دمراز جورتيلنا بتقولهم دو أبجت أركبابي تاي جبر أبكالوت معلتات مبرات السلزيلة أفتفات عليه قطرات مبرات السلزيلة أبو زحت قطرات دمراز مسل جيرهم أقام بشت مرعتها اللي تحوي ناطق أصله صبحي سرحة زخنا نجرداسي سرح مشت أبجت أرات قال يوم كزارة كوجعوا كتشاوتو تدليهم بيت سب ويستفعل عليه محاورة سب كتشاوتو تدليهم في السفر دمراز مسل يتخلمه حو ناطق أصله كساوسو تحوي زتأفق ناتصاوتو يمشي ودحريو تحوي مصطفى يدقسو حزقهم زعينة لمادات سلزنا برا دحرة تأيو تم قال يوم كافتو أمندر تأكيو مشت نخت صوت دليخة دمرات تخلل وصعي زي نامسك الدمر عينا نخبر لنا زي نامسك نايلني دمر عينا نخبر لنا نامسك الرم عسر شو عتا نامسك دمر عينا ندمر لنا نموال تاي مقوار جميرهم قاليو كافتناي مندرهم دمر خفلي ودليو منتان كافتناي مندرهم دمر خفلي تاي مقوار جميرهم تناي مسكال معلت قلت له أبب مندرهم تاي قور مسكال يتخللو حزس حوي قريرنا حوي خنصحن دلينا زي خونا ويدما خنتشاوت دلينا خنوقع دلينا زي خونس حزنا خور لنا دمرة مسكالنا إلني يو مسكال ترخول يبلل أم مسكال بقنعنا ولا تخونا أم مسكال يقورن جن جيجا أيو مخنياتو تمسكال مخانو زفلت قالو مسكال ملكت بمقبار يخون خان ناي مسكال بعل مخانو كترد تخل انتاي رأي تيلنا بعوي كهنات يركوا يوم دمرة يبارخوا أيام صلاتي كبار إسلازي نايلني دمرة مسكال بعل مخانوس يفلت يبوزح ملكه ولا مسكال ملكت ولا إني جورلو تدمرة كهنات موسم يبارخوا أيام مسجانا له بزح نجر قل بزح الصوات ببصفرهم سلازي تخلوا وتدمرة بعلم بوننهم مسكال صريحهم أما سقيلهم يجوروا سلازي كستخاخل له بتالي أمندرات نجبر سوات زي أبيت كريستيانا أفتن عبيتي باباسات وزركوا أي جبرن زقدامات ياك إزي خال أيجن بعوي حمام كوين نازل له نمنت أي أبعلات معلتي زبلي أبعلات معلتي حدش عمت بزمت زاوير نكو حدش عدلها بكاني أدمن السها زمن في السها بخاني إخا قويتاي زحلف عمت أي تتقوم كلن بحطياتي حليفيو حزقن حدش عمت يبخاني إخا قويتاي تمسجن أبزو بهالو لحدش عمت بوزحات درفتي قايلانا دست دانكيرا تغيرو بوزح يعبدلو تدرف طراي كي مسلكم تقايلا طراي بوزح نصهنا بوزح ابدال بوزح مكينه حدقه اي زخصت بوزح حسات يوم افتاش ايتا معلت هيوتهم يسونو مكينه حدقه يوصو بوزح حدق توعاتيو افتح حدش عمت كريستوس حدش عدل اوزهاولهم علت تاش ايتا معلت مويتهم يحضروا افاسيكا كريستوس كم متلعيلو حتى أتشنفون هذا علم زي أشنفو كريستوس نزع علم زي حتى أتوجدو إنه دسي لنا قويت تلعيل تهاي تنسى وزخبره له معلتي كريستوس
نموتان كم موت كالأبستل على المعلتي بزحات سوات مويتهم يحضروا بزحات سوات بحتيات تجمالي أم يحضروا بزحات سوات مس أملاخهم توايسهم يحضروا كريستوس حتيات كسكل ناسيت أنسرح خوجر أو تصقل المعلتي بزحات سوات أبدا مس بزحات نفسن شيء أنزح حضرك عود يحضروا كم زعينة مرجم من يهمنا من متى أنا خمز وديقنا هزبي بلي مفلات وطفايل أو هوسي معرف 4 هزبي بلي مفلات وطفايل مني كيف اللي تغير وتيلنا خنموت أين حزي ونياتو نحونا بركة طياقي ترايخنا بوزح السوات طياقي بوزح السوات يلعو اليوم بصورة تايت تولدنا هزبنا أرثوذكس ناسي كافتو لزنورو ناخفا يخد له كافتن كالوت بيت أمنتون ناخفا يخد له تايس أقوم تبيت كريستيان دي مسلكم تهيمانوت داي مسلكم دو قوم كو يخونن تهيمانوت نما أنا خناغروت له خواي زعوي ليقاونت خناغروت له هيوت كم لله عبي مستر كم لله يرينا له نمنتاي داي تولدنا لطف له تتواهلو بخلته مخنياتي ازي ما نمسك فلط له وقسام يخونن كناغر حزي أنا وقسق كافتم توقست ويدما كافتم سحتت خون خلي بعوي جن جلسي تناغيرنا تنايك زاير حق من نجار عشنا تمجمريا تولدنا زطف زلو نتي منغا نتم مؤمنان نتا أرثوذكس زلو مؤمنان كحليو سلازي خالو يمبوتاتنا بأبيت نياو يخونو أب إثيوبيا أرثوذكس نهلنا نخون انت حزتفلينا نخون ببوزح ملكعو نا هيمانوت مرحتينا تواهيلو أفتنا بيت كريستيان أفت كريستوس أباقي الحليل بوتاز تقمطو كاب كهنات دياقونا جمير كاب تحتي كساب لعل زلو نتو أباقي حلو أي خالون بمنفس أي تقاصلون تتولد دي تفلو كريستوس كم تلزولو حلاو سأنا كريستوس حزين اللهم يل تايدي حزين اللهم قويتا مسمس أنا وزع علمس حلاو 5 سأنو أباقي تبتينو مصر أيامسي كريستوس حزن اللهم يل أيهود كويا أيهود حلاو سأنا مسيلة مخنياتو توم زحلي ووم قال يوم فريساويان يوم قال يوم صدوقاويان يوم بزحات نيرو صدوقاويان فريساويان يوم ولدنا إلي خون حزين هايمانوت مرحتنا جن كريستوس نمنتاي حزينو تهايلو تصحيفو نمنتاي مخنياتو حلاو سأنا أباقي حلاوي اندحر زيلا ما نموت يزجاوتلن بخاريا موت يوسدن زب موت يوسدن سراق ليوا موت يوسدن حلاو 5 أنا أباقي تبتينا المصرعين كريستوس حزنل حلاو سأنا بقي معاتلنا بكونسرتنا بعبدان أو دامت بالمسا قصري بكونسرتنا بعبدان فقودو تولدنا كابيت كريستيان زقدس زحدر سب أو كلاب زحدر سب نمتاي بزحنا تتوهيلو ناي كريستوس فقري እግዚአብሔር ከመይላ አክል ጥዑም አምላክ ምዃኑ ከርኢ ዝኽእል መራሕቲ መምህር ስለልሰአና ዓቕሙ ስለዘይብሎም ድዩ ኣይኾነን ገገሊኦም ዓቕሙ ዘይብሎም ክኾኑ ይኽእሉ እዮም ገገሊኦም ግን ተምሃሩ እዮም ግን ኣባጊዕና ምሕላው ስራሕ ስለዘቋረፅዎ እዩ ኣብ ሕዝቅኤል ተጻሒፉሎ ምዕራፍ 34 ካብ ቁፅሪ 10 ኣሎ ኣባጊዐይ ተበቲነን ክብላዓ ገይርኹመን ኢኹም እንሆ ንምድሪ ኣራዊት ኣሕሊፍኩም ይኹመን ኢኹም ይብል እግዚአብሔር ኮይ እንሆ ጥይቆኩም ደም ናዘነ ኣባጊዕ እዚአን ጥይቆኩም ኣባጊዕ ሓሪድኩም ኢኹም በሊዕኹመን ገገሊኹም ተነባጊዕ እንጀራ ክትበልዑ ኢልኹም ናብራኹም ክጣዓመልኩም ደሊኹም ነቶም ሃፋትም ሓጢኣቶም ከይተናዝዝዎም ሓጢኣቶም ከይተወቅስዎም እንታይ ጌርካ ስኻማ ቅዱስ ዳ ኾንካይ ስኻማ መዋሃቢ ስኻማ ቅዱስ ዳ ኾንካይ ኢልኹም ቅርሺ ስለዝህቡኹም ተቀባጢርኹም ነብሶም ከይትግስፅዎም ነብሶም ኣብ ሓጢኣት ክንደይ ንሽነቃያሩ ብሩኽ ኢኻ ኢልኹም ተሰናብትዎም ኣለኹም ነብሶም ሓሪድኩም ተበልዕዎ ኣለኹም ኢሉ ንገገሊኦም ከዓ ንምድሪ ኣራዊት ኣሕሊፍኩም ክትህዎም ገይርኹሞም ኢሉ ነቶም ኣባጊዕ ሓለውቲ እዮም ዝተባሃሉ ካህናት ይኹን ገለ ኣባጊዕ ክብላዕ ገይርኹሞን ንምድሪ ኣራዊት ኢልዎን እንታይ ማለት እዩ ንምድሪ ኣራዊት ትፈልጥዎ ዲኹም መመና ንምድሪ ኣራዊት ማለት ናይ ሰማይ ኣራዊት ዝበሃል ኣሎ ሰይጣን እዩ ንጥንቆላ ንዕብዳን ሓሊፉ ዝተሃበ ትውልድ ኣሎ ንምድሪ ኣራዊት ከዓ ኣብ ምድሪ ኣራዊታት ዝበሃል ኣሎ ኣብ ምድሪ ውሽጢ ኮይኖም ትውልድ ዘጥፍኡ ዘለው ብዙሕ ትውልድ ብዝሙት ዝዓበደ እዩ ሓዳር ዝገበረ እውን ብፍትሕ ሓዳር ዘይገበረ እውን ብኣንሽቲ ፍቕሪ ዝዓበደ እዩ ብዙሕ ሰብ ንፅኑ ቅድሚ ቤተ ክርስቲያን ተክሊል ምምርዖ ብዙሓት ወዳት ንፅንኦም የለን ቅድሚ 25 ዓመት እዮም ንፅንኦም ዘፍርስዎ ፍቕረኛ ይበሉ ፍቕረኛ ኣይተሃልዎም ኣፍሪሶሞ ንፅና ኣይፀንዑን መብዛሕትኦም ደቂ ተባዕትዮም
እሶም ከዓ በይኖም ጥራይ ኾነ ንጽኖም ምስተን ንጽንዕን ዘጉድለን ለዋ ደቂ ኣንስትዮ ተበላሽዮም ናይ ምድሪ ኣራዊት ተባሃሉ ናይ ዝሙት ዝበሃል ሓጢያት ናይ ደርፊ ጓይላ ናይ ምድሪ ኣራዊት ተባሃሉ ንዝሙት ንጓይላ ንዕብዳን ሓሊፍኩም ይኹም ኢኹም ኣባጊዐይ ክብተና ገይርኩም መን ኢኹም ይብል ነቶም ኣባጊዕ ሓለውቲ እዩ ዝወቕሶምሎ ምክንያቱ ብዙሕ ሰብ ናይ ህይወት ትርጉም ስኢኑ እዩ ናይ ህይወት ትርጉም ተረኸብኩ ኢሉ ፍቆዱ ጓይላ ፍቆዱ ዕብዳን ፍቆዱ እንትን ዘብሎ ንምንታይ መስለኩም ገገሊኡ ሰብ ደስታ ብእግዚአብሔር ጥራይ ምዃኑ ከረድኦ ዝኽኣለ ሰብ የለን ናይ ህይወት ትርጉም ሲ ኣብ እግዚአብሔር ከም ዘሎ ከረድኦ ስለ ዘይኽኣለ እግዚአብሔር ፍቅሪ ምስ እግዚአብሔር ፍቅሪ ክሕዞ ንእግዚአብሔር ዘለና ፍቅሪ ከይውስኽ እግዚአብሔር መን ምዃኑ ጣዕምዎ እሞ ረእይዎ ዝተባሃለ ከም ዳዊት እግዚአብሔር ከጥዕሙና ዝኽእሉ መራሕቲ ብብዙሕ መልክዕ ስለዝደቀሱና ብዙሕ ትውልዲ ካብ ናይ እግዚአብሔር ፍቅሪ ናብ ጓይላ ፍቅሪ በርትዕዎ ፍቆዱ ዕብዳን ኣሎ ቤተ ክርስቲያን ኣይብለኩምን ኣብ ቤተ ክርስቲያን ውሽጢ ከም ማሕደር እየ ዝብል ኣካል ነቲ ትውልዲ ክቋፀሮ ስለ ዘይከኣለ ጓይላና ዳንኬራ ኮንሰርት ተቋፂርዎ ትውልዲ በቃ ሓፂር እዩ ክፉእ ኮይኑ ይኾነን ገገሊኡ እግዚአብሔር መንገዲ ትነግሮ ተለኻ ይበክሎ ንሪኦ ኣለና ትናይ ቦታትና ነበረ መንፈስ ትምህርቲ ትናይ ቦታትና ነበረ ትምህርቲ ክነግሮ ተለና እግዚአብሔር ለካ ዝድዩ መንፈሳዊት ዝድዩ ናለ ኮይ ምለስሎ ኣይፈልጦን ኣነ ካብ ዝውለድ ጀሚረ ቤተ ክርስቲያን ኸይደ ይፈለጥን ዝብል ትውልድ ኮይ ቤተ ክርስቲያን ኸይዱ ዘይፈለጠ ብዛዕባ ቤተ ክርስቲያን እንታይ ምዃኑ ዘይምሃሮ መምህር እንዳር ኮይኑስ ኣብ ጓይላ ይኾነ ነው ካሊእ እውን ተተረኺቡ ብዙሕ ኣይገርም ትልሕዝን ግን እግዚአብሔር ኣባጊዑ ምብታነን ትዝሕዝን እግዚአብሔር ከይፈለጠ ናብ መቃብር ተወሊዱስ ናብ መቃብር ክወርድ ተሎ ብዙሕ ትውልዲ ይሕዝን እዚ ክንብል ተለና ንዝኾነ ኣካል ንምቃስ ኢልና ይኾና ትምህርቲ ዝበሃል እግዚአብሔር ዝበሃል ትምህርቲ ኣብ ምሃብ ግን ኮምፕሊትሊ ደቂስና ኢና እዩ ስለዚ ትውልድና ቤተ ክርስቲያን ዘይኣከወቶ ትውልዲ ሓደ ደራፊ መፅኡ የክወሎ ኮንሰርት ስለዚ ናይ መጀመርያ ንምንታይ እዩ ህዝብና ብዓድሽ ዓመት ብዝመፅእ ቁፅሪ ክለባት ሙዚቃታት ድግሳት ሆይሆይታት ጥራይ ዝረኣዮ ተልና መጀመርያ እግዚአብሔር ጥዑም ምዃኑ እቲ መንፈሳዊ ህይወት ከሪኦ ዝኽእል ሰብ ስለዝሰኣነ መራሒ ስለዝሰኣነ ይጠፍአና ኣሎ ስለዚ ቤተ ክርስቲያን ድሕር ዘይኣከወቶ ትውልዲ ዓለም ክትእክቦ እያ መዝሙር ዘይኣከወ ትውልዲ ዳንኬራና ዕብዳን ክእክቦ እዩ ስለዚ ናይ መጀመርያ ምክንያት እዚ ተኻልኣይ ምክንያት ግን ናይ እግዚአብሔር ሕጊ ክሰምዕ ዘይከኣለ ናይ እግዚአብሔር ትእዛዝ ክሰምዕ ዘይከኣለ ናይ እግዚአብሔር መንገዲ ክርዳእ ዘይከኣለ ትውልዲ ይበዝሕና ኣሎ ናይ እግዚአብሔር መንገዲ ሸለል ዝብል ንኽፉእ ልቦና ተመሓላሊፉ ዝሃበ ጥዑያት ካህናት መምሃራን እኳ ኣምሂሮሞ ዝኹላ ቃል እግዚአብሔር እውን ተማሂሩ ንድሕሪት እውን ዘይምለስ ኣሎ ምክንያቱ ኩሉ ሰብ ቃል እግዚአብሔር ስለዚ ተምሃረ ይኹነን ዝዓብድ ዘሎ ገገሊኡ ዘምህሮ ስኢኑ ህዝበይ ብዘይምፍላጡ ጠፍእ ከም ዝተባሃለ ኣብ ትንቢተ ሆሴዕ ምዕራፍ 4 ቁፅሪ 4 ዘይምፍላጡ ከፍልጦ ዝኽእል ሰብ ብምስኣኑ ጠፍእ ትውልዲ ኣለና ገገሊኡ ከዓ ዘፍልጦ መምሃራንና ካህናት ሃልዮሞ ከዓ እቲ ናይ ሓጢኣት ልቦናና ድሌት ስለ ዘሎ እዙ ናፈለጠ እውን ናብ እግዚአብሔር መንገዲ ክኸድ ዘይደለየ ሰብ ኣሎ ቅድሚ እዙ ናብ እግዚአብሔር መንገዲ ክኸድ ዘይደለየ ግን መጀመርያ ኣነፃፂርና ክንናገሩ ዝግበአና ታ እዩ ተተባሂሉ እታ ናይ መጀመርያ ታ እያ ተተባሂላ ንሕናሲ ሓንቲ ነገር ክትሕዝለይ ዝደሊ ቤተ ክርስቲያንና ቤተ ክህነት በቦይኑ እዩ ቤተ ክርስቲያን ማለት ቅዳሴ ዝቅደሰላ ናይ ክርስቶስ ስብከት ዝሰብከላ ባዕሉ ክርስቶስ ዝረአየላ ስርዓተ ስጋውን ወደሙ ዝቅበለላ ባዕላታ ቤተ ክርስቲያን ማለት ታና ክርስቶስ ቤተ መቅደስ ቤተ ክህነት ማለት ግን ነቲ ቤተ ክርስቲያን ከም ማሕድሮ እየ ዝበለ ኣካል እዩ ስለዚ ቤተ ክርስቲያን ኣብ ሂወታ ሙሉእ ተጋጋይ ትፈልጥን ምክንያቱ ለመሰረታም ክርስቶስ እዩ ወለዳም ቶም እንታ ቤተ ክርስቲያን ኣብ ሕድሕድ ዓለም ዝተኸልዋም ሐዋርያት እዮም ቤተ ክህነት ማለት ግን ነታ ቤተ ክርስቲያን ከም ማሕድራ እየሉ ተሾመ ኣካል እዩ ናይ ቤተ ክርስቲያን ትምህርቲ ተማሂርና ኢና ኢሎም ተሾሙ እዮም ስለዚ ኣብ ቤተ ክህነት ከዓ ፅቡቕ ዘመን ዝኾነሉ ብኣግባቡ ኣባጊዕ ብምሕላው ጥዑይ ዘመሓድርሉ ዘመን ኣሎ እንደገና ከዓ ብብዙሕ መልክዑ ሸለል ኢሎም ኣብ ናይ ባዕሎም ዕብዳን ዝነብሩሉ ቤተ ክህነትም ኣሎ ዝሕዝ ዘሎ ቤተ ክህነትና ከመይ እዩ ዝብል እሱ ተማኡ ዘለዎ ቦታትናና እቲ ህዝቢ ክፈርዶም ኣነ እዚ ናይ ምፍራድ ስልጣን የብለይን ክፈርድም ኣይኽእልን ዓቕምም የብለይን ግን ኣነ ኣብ ሂወተይ ቤተ ክርስቲያንና ቤተ ክህነት በበይኑ ገይረ እየ ዝርኢ ኩሉ ዝለሎ ምእመን እውን ቀሺ ዝገይሩ ክብል ተሎ
بيت كريستيان زم حد راقش بيت كنتي هم صبهم حمام يقبرن بيت كريستيان زجيرة مالتكن بيت كريستيان بعلا كريستوس زمسرته هاريا زصفاف هو أمنت تايت أجمع اللواجن ببوينو خنريلن بيت كريستيان أجمع هاللي وايفلت بيت كنت جن طيعت قلقلت بالموت بيت كريستيان نافت النورته بخبرة ملص أشجرتي أقلقلت خونت اللقاء بيت كريستيان تحمس مالتي لك حمزة أباب أمومين الله فتناي قدسات مصحفتي حدا بولو فتمنا مصحف منكوسات عبي بويو مستم تمهارو مستم منكوسات بدر دحري نورو نا ألكسندريا تبال حز قبص زلا نا وخاتو تلو حنت غوانستيتي نادرفت كونسرت بزحزو كونسرت سبال سوات أكيوا كونسرت غيرا موسيقى غيرا خت عندريو كاب بخيو بخلته مخنيات بخيو تنام مجمريا لو كاين نغير تفلط ديكم بونات زي كل سب كريي نتمنون تمبوتاتنا مكري ويم زو خيل المخنيات بخلتي نا مجمريا زاغوان ستيتي نتتولدي بدرفا بتدانكير اغوايلا بزح سب كتحغو سريو زاغوان ستيتي زي بدرفا بتحطيات درفا بزح سب كتحغو سري له انا هيوتي مولو እግዚአብሔር حغيسي يفلط እንደገና خا ዛ ሰበይት እዚኣ نزقلا تولدت بتحطيات غوايلا اكيواتو دسبيلاتو نزقلا حزبي نفوتيكينا خلو بغوايلا بعدانا دس شيلون كحغوسو يري له استا نزقلا تولدي بغوايلا اكيوا انا جن بقال እግዚአብሔር زز تولد زي كوي خالخون غغليو كيتمهاره قشيخون بدحريو زمهرو سلازيولو ايلوطن غغليو خا بزح نغرنا فلطه تايتيني بلبل ጉዳይ ደሞ ዘይ ጥራይ استخاخل ብል ንትትውልዲ ንገዛና ዛ ዓለም ዝጥፋአትና ሰይጣን ሕሊፉ ደርዊዎ ማለት ነዘው ከም ነገር ታዩ እዚያ በጓይላና በደርፊ ማዓት ትውልድ ትእክብላ አነ ግን ትናይ ክርስቶስ ፍቅር ዝኾነ ትህይወት ዝኾነ ቃል እግዚአብሔር ሰቢኸ ክሰብ ክኮይ ካልኹን ኢሉ صداماي زي تخالای ዘው ከም ኸዓ ትትውልዲ بحጢያት ተጽርፎ ስለዘላ بعلا خونه تتولدي ناب صلمات سلازخر زلو بخيم سلازي تتولدي اندحر قال እግዚአብሔር ዘይተሰወخلو شنكوان غايلا خالي مغبري ازي كبالتلو سلازي تسوخكلكم هم دس ولكم خنو مالتي يخنن አለው እግዚአብሔር መቸም ሰበ የስእንን ካወቦታትም አቦታተለው حزي አፍቱ አገልግሎት ዛአተው አለው ቦታት አፍቱ ትግራይ يخون أفتناي إريترا يخون بممهران درجة يخون بباباسات درجة يخون بكانات درجة واقع لخفلو እግዚአብሔር زهاوم نايكن السرح واقع زخفلو له سلازي نزيوم بمرأي تقال እግዚአብሔር خونه تهيوتكم كتدحني بتلي كلتشان 10 شمونت أبيتنيو عالمنا هالي قال እግዚአብሔር دسبخو لعمت كخوني تزطفأ تولدنا من قد زستخاخل لعمت كخوني قديتا أي كخون ما نمسا أي سبخن كواتبلا زسوكو تولد دخل علي እግዚአብሔር ما نم أندرت نግዚአብሔር زخون عافية بالليل تهيلو حدا أقل قالي زخون يخون حلافنتي هالو እግዚአብሔር قال زهو زمهرو تولد زمهرو نخندي تولد زدحن ممرك ما تصيو كافتو حز سوق زبالة سب نعقب زسمع እግዚአብሔር منفس قدس مسو زخون زسرح سب كل علي እግዚአብሔር سينو يفلط اندحر እግዚአብሔር ከጥቀመል ካደልዩ ምስ እግዚአብሔር ክሰርሕ የተልኻ ተለይ ሰሪሕኻ ግን ስኻ ጠፍኻ እግዚአብሔር ግን ናይ ባዕሉ ትውልድ ከልዕልዩ ዝሰምዕዎ ትውልድ ከልዕልዩ ዝሰው ኩሉ ትውልድን ከልዕልዩ መማራን ከልዕልዩ ህዝቡን ከልዕልዩ ስለዚህ መጀመሪያ እሱዩ ተኻላይ ትውልድና ዝጠፈሉ ምክንያት ግን ናይ እግዚአብሔር ቃል ወላ ተተሰወኾ ልቡ ይተርርሎ ከምቱ ቅዱስ ጳውሎስ ዘበለ ንዘይረብሕ እምሮ ተመሓላሊፉ ተዋሃበት ህዝብ ይብል قالوا تولد خالهم نزي ربع عمره نزي كنت نتا محلالي في استهاب ناجزير من قدي زي يفرحوا ناجزير من قدي زي مسطو درفنا عبدان قايلاجن زي مسطو تولد له بعلم زمان مصري خميلو جنزو بتينو أبصخرنا عبدان كم زوعل زحسب كابد حريو جن بتلفزيون تطويلو ندخاتات نردا تتقوم نردا يبل السجن كله عصيو 100 شحل 100 شح الموسيقى أدنياتات ويدي ما خانو قايلا برشي خمزي نابتنا زحدر أف دياسبورا موزم له بأفقنا قرت له دخاتات نردا يبل كاو جن جنزب نمعات نفس الشيء تنزحدرا بتين وزحدر مالتي
إزي معت قلدي مليو هزبنا أفتو مرحتنا إزي بونتو تخالاي هزبنا نا ميديا أكلات للوا نا منجستي خنا نا قلي خنا كستخاخل علون بتلي تفرع للسوشيال ميديا تصرحواتنا إزي كستخاخل تصنو تتجورنا صبوي بزحات الميديا زلهم أما أخل عدي عملت بعلك متصلو أو ده عملت كمتصلو نهاية ما نتصوي صوع مسكالس من تأيز خبر مسكال من تأيلو مع أنت خويرتو هايلو نهاية ما نت ممر تصويعه بتلفزيون كل سويريو أو تقرأي زلوا ناي منجستو خنا ناقل در ميدياتات جن مزحتين كبح زق استخاخلات خينا نريو مزحتين ميدياتات جن درفتي تصويعن مولو بقطتا كونسرت زرقحن مولو معالتي بموسيقى ينزعلفو زي بخلطة مخنيات خون خلي وي متصوعة تقريبا زمهر لن ممرتسينا حدا مخنياتي تخيل ايجن نتو تولدي مسقل معالتي قويتا بتسقل اللي معالتي موسيقى مولو معالتي كونسرت متمحلاف زي بيت كريستيان اي تقبولن جن دقاس لزلو اب بيت كريستيان سنف الناس لزلو نتن ميدياتات سرعات كحزا كوي تقبرن كريستوس كموت او زتلعلو له معالتي هلم زول دانكيرانا انتني يقبر قويتا كوني حطيات علم طويات نموغار يتسقيلو جن افتنا قويتا تلعلو له مسقل معالتي مسفاسيكا معالتي بزح عبدان له سلسة الميدياتاتون سرعات كحزا اما اغل عدو رأيوه سبختي ممهران تتصويقهم تسب كوفي لو قزو لما عنتي نمنتاي مسقل خمتا خبرة يسمار اوانا خاا مس مسقل زت تحوزو زي ولا اجنداتات قريوم هو تاريخهم نحدا قويلا زقبر سب هو تاريخي نقرن معازيخا قويلا جميرخا معازيخا شراوطا جميرخا يبال السنة وعلى جيزي خلو ايو امنا مسقل قر معازي كريستوس تسقيلو تهايلي كسبخ زلو سلزي ميدياتاتنا تتستخاخلا بعوي سوشيال ميديا زلخون قن نتوم زقبو اما مهاران افتي ميديا قريوم نتو كله بتستريم مخنياتو ميدياتاتنا هزبيو سلزي هزب خا زخورو لفتاش اتا معلتنا مسقل بعلي نفاسيكا بعلي فاسيكا بعل خاطر هزو زخورو للو بعل سل انتاينتو ماننتو يكتقزلو بعوي جن هزبنا عين سمع انت زبل نيرو هزبنا كاولبو حطيات تزيدلنا غوايلا عبدان تزيدلي بسقونا بنوسو اي متغوده انا بقلي حكمنا يسرح او دامت بالمص قصري كنغروكم يخل هوسبيتالات بيزي يلخونا قطرنا ليت بتلي ليت نمتاي مسلكم بوزو حسابات او كلب اب دامسته او كونسرت تጫፋሊ ቆም ይመጹ ገሊዮም ኣብ እስር ቤት ያአቱ ለቀጥቀጠ ሰብ ትዙ አፍ ሞት ዝጽሕ ሰውነቱ ደም ኮይኑ መስተሰኺሩ በኦክሲጅን በግሉኮስ በክንደይ አይሲዩ ነውሶሚና ያው ይፈልጡ ወሓኻይ ይፈልጡ ወይ ገሊዮም ናሽከርኮሩ ተጋጨም ይመጹ ገሊዮም ኣብ ክለባት በጓንስቴቲ ነፍሳ ሸይጣት حድር ባአተው አይሶም በኻራ ብዙሕ ነገር تقاتلهم تواجيهم يمسو operation موليتي الحدر بوزح حسابات رؤسهم تجدد ناسفنا إن نحدر كريستوس نعلم مبلغ إحنا لو بمسكلو معلتي بوزح حسابات مويتهم يحضروا بحاتيات كنديدك نستيو صراح نركب معازيخن نفس الشيء أنزح حضرها معازي صراح شن نقصخونك صراح سلزولو أنو نفس الشيء أنزح حضره معازيخن بوزح صراح تتايلك أو دامت بزخونه معلتي كريستوس أو تولدلو حتى يزعلم زي أخوه قروللو بزح السوات حتى يصريح ما يحضروا كريستوس نزعلم زي مويته وتسقللو بزح معلتي هيوت كبزحلنا هيوت كوزحلكم يمسيخم ولا هيوت كوزحلنا أو لمسألة معلتي بزح السوات بنوصم بحتيات بزموت وديقهم يحضروا زيت أطاو قبل تلاقيلو أمانني تأمون تشجرنا أتصليه منقستي يفتحو عد مرح سلتنا قري يفتحو تشجرنا ما أتصليه تميتنا أتصليه سدتنا أتصليه زعد زي ترجمت ناتهالق نبري ترجم عدي بلنا ترجم مزم يبلنا قل إجزاير نمت أخا قريف خان إجزاير يلا خان تقولنا يو إجزاير بزفان الله سخاتهم مسايس لزي لهم لبهم أنا خمسهم يلهم يلون تتمليسهم قل كم اللسي أو سقوك إرميا سايز كتأكستله ما رافع حموش تقصر إسرانك تملسوا أنا كم اللسي يقول الذي أقول ده اللي تمليسنا أتصلي شجر قد يولهم ما نمسا يستقاخلون زخون أكل مقلتش أصل ذهب دقيم برهان قنالنا أيو أو زعمت على زي سلازة ولا ما نما يفتحن
بدخنت بزي مسرحنا زمصانا يو دخنت تهلي بمسرح نفتحيو مس أملاخنا بمبأس بحاتياتنا زمصانا يصقم تخينا مس أملاخنا بمتعراقنا نفتح ما نم عد مرح يمصيو مغلق أصل ذهب لفتحنا قريل نازع عد زي أصقم منفسهم سقاوني تسقاوي عد مرحتي هزبي يستخخلو تمنفساو خامس أملاخ بمتعراقنا استخخلو نا خمت قالاي جن كمت قالاي بونتو ብዙሓት ሰበኽቲ መምሃራን የምህሩለው ጌጋ ምዃኑ ግን ታይውል ገገል እዮም ሰባት ታዋይ መምህር እዚ ዳንኬር ዓብዳነይ ትጎርልብል እዚ ኮ ካብ ቀደም ጀሚሩ ባህልና እዩ ኣነ ባህሊ ተቃወምኩን ባህሊ ክርስቶስም ኣይተቃወመን እንኳን ኣነ ክርስቶስ ናይ አይሁድ ባህሊ አከዳድና ሒዙ መጽዩ ክርስቶስ ባህሊ ምስ ሃይማኖት ሰብ ዘይጋጨ ተሐድሶ ከም ሰብ ኣብ ተሐጓስ ምሕጓስ ባህርያዊ ጓይላ ክርስቶስ ኣብ ዝተሰቀለሉ መዓልቲ መስቀሉ ዝኽበረሉ መዓልቲ ጓንስተይቲ ሒዝኻ ምሕዳር ዕብዳን ግን ኣብ ዝሙት ግን በየትኛው መልክዕ ባህል ክኾነ ይኽእልን ስለዚ ጥፋት እዩ ስለዚ ብዙሓት መምሃራን የምህሩ ገርመኩም ኣብ ስንክሳር ኣሎ ጢሞቴዎስ ዝበሃል ናይ ቅዱስ ጳውሎስ ተምሃራይ ዝነበረ ሐዋርያ ጢሞቴዎስ ኣብ ዘመረላ ከተማ ጳጳስ እዩ ዓብይ አቦ እዩ ታይ ገጢሞ ይመስለኩም ኣብታ ዓድስ ና አህዛብ አፍቱ በዓል ዳንኬራ ተገይሩ እዚ ኮንሰርት ዝበሃል ተገይሩ ከፍተኛ ተበዓል በዕብዳን ከኽብርዎ መሰበለ እሱ ሸምጊል ነይሩ ተሐዋርያ ከምህርና ማእኸል ኣትዩ በይዛኹም ክርስቶስ ዋጋው ለኸፈለሉ ና አህዛብ በዓለይ ተኽብሩ ና ጣዖት በዓል ከምቲ ዮሐንስ አፈወርቅ ለሎ አህዛብ ብዳንኬራና በዕብዳን እዮም ዘኽብርዎ አቱም ክርስቲያን ግን ከምኡ ግን ከይተኽብሩ ይብል ዮሐንስ አፈወርቅ ነግርተሎ ጢሞቴዎስ نتوم أبدان كيرا زنورو سبات أما أخل آتيو حدوغو خلوم تلو تيموتيوس لأكل هاوريا رقاقي توم قتلهم ميل تيموتيوس توم كريستيانينا نولو سبات يوم تو آيموم سخ حدش تمر تمثلنا لا خمت النورنا إنا نتصنح الرماتين دل ققل يوم كهانات حدوغو زي والناس بالبل ياو معات وطات معات عبدان سلزنورة شمقيلو سلزنورة رقاقي توم قتلهم ميل ዮሐንስ አፈወርቅ ነው ይዋጋ ከፊሉ ዮሐንስ አፈወርቅ እኮ ካብ መንበሩ ተሰደደሉ ብዙሕ ችግር ረኸወሉ ምክንያት የመር ነይሩ ጭራሽ ነገስታት የሚልቃውስ አውዶክሲያ ትባል ንግስቲ ሓወልቲ ተኺላ ኣብቲ ከተማ ኮንሰርት ዝበሃል ሙዚቃ ድግስ ገይራ ብዙሕ ሰብ ፀዊዓ ካብ ዮሐንስ አፈወርቅ ታይልዋ ይብል ብዳንኬራና ብዕብዳን ኣቀዲም ዮሐንስ መጥምቅ ክሳዱ ተቆሪፁ ነይሩ حزوون بناتخي كونسرت بناتخي موسيقى دقس بزحات كريستيان ولا قصادهم أي قرط ناينوس قصادهم جن بحطيات كودكو قصادهم نانوسي ناسقا قصادهم ولا أي قرط كم يوحنس متمك بحطيات بناتخ دانكيران نعودات أو دعمت مدري ويبعلات مدري جن بناتخي موسيقى دقس نعودان جن بزحات سوات سخيرهم ناماتهم سويتو جزء مقبيتهم رسي عمو ببزح مستر كابداماتهم حمام حيزهم زمصو أصنيسهم زمصو كاليت قلعة زولدو ققلوا مكينة نشكركرو قطتانا قدل لأتو مكينة حدا زوصحو قالوا بسويتنا بعبدان بسخران أو هوسبيتال أتيوم أف موت زاتو قالو سميع يخونكم أنا بعيني رئي زناقر له تولدنا يحلقنا إلو كم توسي زولو هزبي بزي مفلات وطف يلمو بوناتو زمالسزي نحدث ملسي خونا حونا بركة السوشيال ميديا تسرح أفتفعل على فيسبوك تيك توك تسرح تطياك كويس حيلو تبلة تطياك نابوز حسات تطياك إسرائيل خنا تزلون بيت كريستيان تأجم تزلون مؤمنات تأجم بجلس من النجاري سلزم بقى على النتون توم كستخاخلوا زجبهم أبيت كريستياننا زي اللو كابت أنت زي نور النجارات كنا استخاخلوا منها بعوي وخلتش عن عصر شمونتن زياير أدمته هيبنا زياير منفسه عدل تهيبنا نحنا نناقر اللي أندبت تهيبنا صخاتهم تسمعوا لبنات أهلك على إكزابير ببوزح من قدي ببوزح قدانا قصبخيو كنقريو هزونا إكزابير بمفلات كتمانا إكزابير بمفلات كتم الله يا خمس ولات نبي إكزابير بمفلات هزونا خم الله تتقرنيا سماعي زلو أبيتنيا عد زلو دياسبورا يخون تقرنيا سماعي زلو إيرترام أبيتنيا إثيوبيا تقرايم زلو قال إكزابير زو سبخلو بزحشو ناكزير منفس بزلو ممهران بزولص كواي بزولص بزح مالكو سبخلو زمن كخونيمو
እግዚአብሔር ተመላስ እዩ ንመለሶ ቶም በዓላትና ንቀድሶም ናይ እግዚአብሔር እሞ ናብ እግዚአብሔር ንመልሶም ስለዚህ ብዙይ መልክዑ ቶም በዓላትና ክንኽብር እዩ ዘመሓላልፍ ናዚ ብደንቢ ከነስተውሎ እዩሞ ዘምህረና ዝገሰጸና ቦታትና አምላኽ ልተኸበረ ተመስገነ ይኹን ከመጠቃላይ ታዩ ኦሬዲ ገዛ አብርሃም ቁጽር 2 ስለ ሃይማኖትና በደንብ እንመሃረሉ ሚዲያ ስለ ዝኾነ ሁሉ ተሐዝነ መሃረለና ብዝበለጸ ብለሓሽ መምሃራን ቃል እግዚአብሔርና ሁሉ ዓለም ክበጽሕ አምሉ ትግራይ ኣብ ኤርትራ ኣብ ተፈላለየ ቦታ ክበጽሕ በቴሌቪዥን በዩቲዩብ በሞባይል ጥራይ ዘይኾነ በዩቲዩብ ጥራይ ዘይኾነ በቴሌቪዥን ሳተላይት እውን አምሉ ትግራይና ሙሉ ኤርትራ በአጠቃላይ ምስራቅ አፍሪካ ዝበሃል ዝመሓላለፍ ሚዲያ ና ኦርቶዶክስ ሚዲያ ቻናል ተኻሪና ኣለና ብኡት ሚዲያና ክመሓላለፍ ኣብ ገጠራት ዘሎ ሕብረተሰብና ህዝብና ኣብ ተፈላለየ ዘሎ ቃል እግዚአብሔር ክሰምዖ ና ሚዲያ ፕሮግራም ከም ጀመርና ይፍለጥ እዩ ሕዝውን ና ሚዲያ ፕሮግራም አጣናኺርና ክቅጽል ኣብ ታሕቲ ዝሓልፍ ዘሎ ና ባንክ ቁጽሪ ኣሎ በቲ ናይ ባንክ ቁጽሪ ብምኽፋል ቀጥታ ነቲ ሚዲያ ደገፍ ተገይሩ ዓመት ክሳብ ዓመት ና ሙሉ ህዝብና ዘሎ ትግራይ ኤርትራ ኩሉ ዘሎ ቃል እግዚአብሔር በዩቲዩብ ሞባይል ዘሎ ኢንተርኔት በዩቲዩብ ክሪ ዘይውሉ ድማ በቴሌቪዥን ክሪ ምንታን ምጽዓሪና ንርከሙ እዚ ቀጽሉ ክኸድ ከይቋረጽ ደገፍኩም ሓገዝኩም አይፈለና ገዛ አብርሃም እውን ዝኾነ ይኹን አስተያየት ምኽሪ ዝኾነ ይኹን ግልጋሎት ምኽሪ ግልጋሎት ተሃልዩ ስልክ ቁጽርና እውን ኣሎ በገዛ አብርሃም ከተረኹና ትኸልኢኹም ኣብ ታሕቲ ዝሓልፍ ዘሎ ስልኪ ተረኹና ትኸልኢኹም ክሳብ ሕዚ ሰዓት እዚ ዘምህረና ዝገሰጸና ቦታትና አምላኽ ተኸበረ ተመስገነ ይኹን ወስብሐት ለእግዚአብሔር